میں رستے سے جا رہا ہوں، نہ چھیڑ ملنگان و نہ تک پوش۔ جو شراب کے نشے میں جا رہا ہے، اس کی نہ چھیڑو، نہ بات کرو۔ وہ جس رستے سے جا رہا ہے، اپنا رستے پر جانے دو اس کو۔ ہاں۔ مانگ رہا ہے۔ نہیں، نہیں بولا۔ ابھی ادھر۔ بولتا ہے، نیچے بیٹھو۔ خنجر ہمارے گن تو پائی۔ اچھا، کدھر ہے ملنگ خنجر؟ خنجر پیری تیرے کدھر ہے؟ ہاں۔ خنجر کدھر ہے تمہارا؟ ٹی ٹی پسٹول کدھر ہے؟ ہمارے پاس ہے۔ کیا ہے تمہارا؟ کیا بول رہے؟ خاموش ہو جاؤ۔ کیا بول رہے؟ خاموش ہو جاؤ۔ السلام علیکم۔ استاد پروفیسر شاعری محمد غنی ہوٹل آ تولوک اٹ، برک نے چیلنج۔ ای ہندا تولوک اٹ، برک۔ اسہ دورے لغت اس، برک نے چیلنج۔ السلام علیکم۔ نی اللہ بانی کرے، حریف اس سے انے۔ توبہ گا ساتھ فرد ہے۔ گل حسن کرنگ نتیا تمے۔ بس۔ دنا، گل حسن نا نتیا۔ ہاؤ، نا دیا، او نا دیا، صاحب نا دیا۔ توبہ کر۔ کرنگ خراب گڑاس تفا ہم پد۔ کس نا ایلم ءِ کرنگ شرم بفک نے؟ ہاں؟ شرم بفک نے کرنگ؟